Assalamu alaikum. Mən tərəfə və tamam timan lukan tərəfə yem ni yak iz hek panan garan vətit kiya çipur əhli kəşir iz mubarak. Aç lagbag dəy vəriyo pat əş ak khushi san virus rosti mask rosti təbə social distance rosti badan jamin mas iz namaz paran. Çahe Turkey ya badal arab mamalik kəşnit aç çə yani sandavar dəş iz ya yaman paga çə iz tə əç səri yak iz pet آخر کس مل کے بھائی چار تو بے مائی محبت پیغام دیوان خاص طور پر یہ سن گھر زیر سان ماجی اس روزدری مز سارا سلی وت دہس اس خاطر کھین تیار کرت تہد سٹھا شکریہ ادا کران بے کرو تھی تہد ایپرشیٹ تو بے کر تمہن مدد گھر کن کامن مز مے ونکس اتس کت اخ کنز یت ونان جوان آن تم زیادہ معلومات کی مگر یہ بزرگ تمن آ پائے اس نابد نوٹس آسان تک مز کنز آسان یہ تمہ مز اخ کنز یہ نابد نوٹس تمہ وز کر استعمال یم وز ازم ڈبہ کلچر ڈبہ مٹھائی کلچر اس نیے تمہ اخ سمپل سو تو ساد نابد آسان نوٹ تو پہ سہ محل پہ محل رسٹ رسٹ پھیران اس کن آج کیک پیسٹری یا تم بادام لفاف سان پکان تیچ ٹرکی مز ونکس کنٹینیو یہ عز پہ لکھ پہ رشتہ ہند گھر گھان تمہ کر اتن مانہ تھی وچان ایرترول یا باقی ٹرکس ڈرامن مز تو بیس تم تک کر سو مٹھائی استعمال اس مجھے روپ روپیے انان سہ سو نارمل ٹافی یت ونان اگر مز سو ونکس کرو استعمال لکن رائے مکو دے روپی ہز مٹھائی مگر یہ پنس کلچرس حفی رچ کر اس پہ کت مان کہ مجھ تھوڑا اہس زیادہ پہ شو آفن کن اس خاص طور پر سان خاندرن پہ تو سان گھر بنان وز آرام سان وضع گسان تو ان شاء اللہ مین کوشش روز کہ بہ ہاؤ ان والے ویڈیو مز ٹرکی مز کت کن گھر بنا سو تو سادہ سمپل پہ خاندر کران کہ یت مزم سوری کر ٹھیک پہ اچھے کلچرس لیبل لگت کر سوری گانٹ کر حلال کلچرن کلچر سون اصلی مٹھائی کلچر اس سہ اخ نابت نوٹ پتہ تم پہ تم مٹھائی پتہ تم نبر پہ مٹھائی وی پتہ تم ڈبہ پہ گو تم سب کاسٹ بڑھو تو یہ اخ بوڑ خرافات سنس کلچر بنوت ان شاء اللہ یہ بحرام یہ عید یہ ونان بحرام عید اس عید یا سارے خطر سن رمضان یا سارے اصل پہ گزرمت تو بیس ٹرکی مجھے یہ تھوڑا الگ سسٹم آسان ہلالس وچان کی گوڑے رت کس وری کس کران گوڑے کلکولیشن تو تمہ تھائیں گوڑے فکس کرتھ اس مے عید فکس اچھے نو جولائی بٔڑ عید فکس تو سہ چینج گسان کی پتہ کوتاہ صحیح کوتاہ غلط سہ سون عالم ات علم اہل تم کر پہ بحث اچھے زیادہ ات خطر معلومات کی تو مگر یہ سسٹم چلان اوہ ہلال کمیٹی تہ کہین اوہ سوری فکس روزان امید تھی سوری ٹھیک تو ان شاء اللہ یہ ان ول ویڈیو آن تمہ مز کرو بیٚیہِ مُلاقات اسلام علیکُم